پاسي واقعي ٻڌائيندا هلون ته جيڪب آباد ۾ سٽي پوليس مبينا مقابلي بعد موٽر سائيڪل ڦر ڪندڙ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اهم خبر آهي اوهان کي آگاهه ڪندا هلون جيڪب آباد مان سٽي پوليس مبينا مقابلي بعد موٽر سائيڪل ڦر ڪندڙ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اهم خبر آهي اوهان کي اپڊيٽ ڪندا هلون جيڪب آباد مان سٽي پوليس مبينا مقابلي بعد موٽر سائيڪل ڦر ڪندڙ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. ناظرين اوهان کي اپڊيٽ ڪندا هلون بريڪنگ نيوز آهي جيڪب آباد ۾ سٽي پوليس مبينا مقابلي بعد موٽر سائيڪل ڦر ڪندڙ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. تفصيل معلوم ڪنداسين جيڪب آباد مان نواز سولنگي کان جي نواز آگاهه ڪجو. جي بل هي جيڪو آ ته رات دير سان هي پوليس مقابلو ٿيو آ پوليس سٽي پوليس جيڪو آ ته مبينا مقابلي کان پوء هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي هي پٿر موڙ جي ڀرسان ڪوٽيا روڊ تي هتي هڪ شهري آ توفيق جکرو انهي کان جيڪو آ ته ٽي موٽر سائيڪل سوار موٽر سائيڪل ڦر ڪري فرار ٿي رهيا ته اطلاع تي پوليس پهتي، پوليس انهن جو پيڇو ڪيو ۽ پٿر موڙ وٽ جيڪو آهي ان جو پوليس ۽ انهن جو مقابلو ٿيو جنهن ۾ مبينا مقابلي کان پوء انهن هڪ ڦورو اياز لاشاري کي ٽي ٽي پسٽل سميت زخمي حالت ۾ گرفتار ڪيو آهي جڏهن ته ٻه ڦورو جيڪا اتان فرار ٿي ويا آهن پوليس گرفتار ڦورو جي قبضي مان جيڪو آهي ته موٽر سائيڪل جيڪي ڦر ٿيل هئي اها به جيڪي آهي برآمد ڪئي آهي ۽ جيڪو آهي ته انهي کي سول اسپتال منتقل ڪيو جتي اتي طبي امداد کان پوء جيڪو آهي انهي کي جيل گهاٽ ۾ منتقل ڪيو ويو آهي. هو ڦورو جي خلاف جيڪو آهي ته ٽي ٽي پسٽل جيڪو آهي ته غير قانوني طور رکڻ جو ڪيس داخل ڪيو آهي ان کان علاوه ڦر جو ڪيس داخل ٿيو آهي پوليس وڌيڪ جيڪو آهي ان جا رڪارڊ جيڪا ڳولي رهي آهي ته ان جا ڪيٿي ڪٿي ڪٿي ان جا ڪيس داخل ٿيل آهن ان جي مٿان جڏهن ته جيڪو آهي شهري کي اها موٽر سائيڪل جيڪي آهي واپس ڏني وئي آهي جي. مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.